إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخزعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجنا تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا وقال الله تبارك وتعالى في مقام آخر بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا
الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب زدني علما رب زدني علما رب زدنا علما. اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. اللهم اجعلني شكورا واجعلني صبورا وفي أعين الناس كبيرا. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. میرے نبی دا حسین نواسا تے جنوں سارا جگ جاندا. میرے نبی دا حسین نواسا تے جنوں سارا جگ جاندا. اہل بیت دا نچوڑ تے خلاصا تے جنوں سارا جگ جاندا. میرے نبی دا حسین نواسا تے جنوں سارا جگ جاندا. اہل بیت دا نچوڑ تے خلاصا تے جنوں سارا جگ جاندا. نام حسین دا رکھیا رسول نام حسین دا رکھیا رسول اے سردار دسیا رسول اے سردار دسیا رسول. میری کل جاگیر تے اساسا تے جنوں سارا جگ جاندا. میری کل جاگیر تے اساسا تے جنوں سارا جگ جاندا. اہل بیت دا نچوڑ تے خلاصا تے جنوں سارا جگ جاندا. اہل بیت دا نچوڑ تے خلاصا تے جنوں سارا جگ جاندا. میرے نبی دا حسین نواسا تے جنوں سارا جگ جاندا. میرے نبی نو دکھ بڑا ہووے میرے نبی نو دکھ بڑا ہووے نال آقا چھم چھم رووے نال آقا چھم چھم رووے. جا
जे होवे सामने हुसैन प्यासा ते जिन्नू सारा जग जानदा। जे होवे सामने हुसैन प्यासा ते जिन्नू सारा जग जानदा। अहले बैत दा नचोड़ ते खुलासा ते जिन्नू सारा जग जानदा। मेरे नबी दा हुसैन नवासा ते जिन्नू सारा जग जानदा। सब कुछ करबल विच लुटा के सब कुछ करबल विच लुटा के नाले अपने बेटे ज़िबा करा के नाले अपने बेटे ज़िबा करा के देवे बैन अपनी नू तलासा ते जिन्नू सारा जग जानदा। अहले बैत दा नचोड़ ते खुलासा ते जिन्नू सारा जग जानदा। मेरे नबी दा हुसैन नवासा ते जिन्नू सारा जग जानदा। तमाम किस्म दी हमदो सना अल्लाह सुबहानहू व तआला दी ज़ाते पाक वस्त जेड़ा अल्लाह सारी कायनात दा खालक ए राज़िक ए दाता ए लजपाल ए गरीब नवाज ए गौस आज़म बिगड़ियां बनाने वाला औलादा दी तकसीम करने वाला नफे नुकसान दा मालिक इन अल्लाह का अला कुल्ली शय इन कदीर। उस तो बाद लखा नहीं बल्कि करोड़ा खरबा दुरूद सलाम पैगंबर जमा फखर जमा इमाम मुजाहिदीन खातम नबीजीन जग्गा दे पीर शिमा दे वीर बद्रे मुनीर और सारी कायनात दे सरदार जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी जाते पाक ते हूं। दोस्तों बुजुर्गो अजीज भाइयों और पर्दे अंदर करा अंदर सिमात करने वाली मेरी रूहानी माओ बहनों अल्लाह पाक दा बेहद शुक्र है जिस अल्लाह रब रहमान ने सानू सारे अल्हम्दुलिल्लाह इंसान बनाया और इंसान बना के मुसलमान बनाया और फिर मुसलमान बना के मक्की मदनी सरकार जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दा उम्मती ते गुलाम बना और अल्लाह सुबहानहू व तआला साडे उत्ते जिन्ने भी फजल ने जिन्ने भी करम ने जिन्निया भी करम नवाजियां अगर असीं उन्हां नूं गिनना चाहिए शुमार करना चाहिए अपनी गिनती अंदर ले होना चाहिए। आपा सारे जुबाना वाले बैठे हैं जरा बोल के जवाब दे आ जे असी अल्लाह दी एक भी नेमत दा हक अदा कर सकदे नहीं कर सकदे। इस वास्ते सानू सारे ने दुआ एह करनी चाहिए कि जब तक जिंदगी अल्लाह सुबहानहू व तआला सानू सारे ने अपना शुक्रगुजार बंदा बना ले। अज दे अजीम शान खुतबा जुमातुल मुबारक दे अंदर मैं तो सहबाब दे सामने कारी कुरान खतीबे पाकिस्तान हजरत मौलाना कारी अरशद आलम साहब हफीदहुल्लाह तआला दे हुक्म दे मुताबिक शाने हसनैन करीमैन नबी करीम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे घराने दा जिक्र खैर करना चाहन क्योंकि मुहर्रम उल हराम का महीना जा रहा है। इस हवाले के नाल तो सहबाब के सामने चंद गुजरशात बयान करके इजाजत चाहूंगा कि सब तो पहला अहले बैत के अंदर केड़िया केड़िया हस्तियां शामिल और नबी पाक सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नु अपनी बेटी फातिमा नल और अपनी बेटी फातिमा दे बेटे दो जिनती शहजादे हसन और हुसैन नल कितना प्यार सी और कैसा प्यार सी
اور کیڑیاں کیڑیاں ہستیاں اہل بیت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے دے اندر شامل نے۔ قرآن و حدیث دی روشنی دے اندر تو صحابہ دے سامنے چند گزارشات بیان کر کے اجازت چاہاں گا۔ دلی دعائے جو کچھ میں بیان کراں اللہ سبحانہ و تعالی میرے سمیت سن سارے پوری زندگی ان باتاں دے عمل پہ رکھوں دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کا دا نام ہے، درود پاک پڑھیے ادب دے نال، ذوق دے نال، شوق دے نال۔ جس نبی دا نام میری زبان تے آندا پیا اے، دیوبندیاں دا بھی نبی اے۔ جس نبی دا نام میری زبان تے آندا پیا اے، بریلویاں دا بھی نبی اے۔ جس نبی دا نام میری زبان تے آندا پیا اے، دیوبندیاں دا بھی نبی اے۔ بلکہ انج کہاں سارے جگ دا نبی اے، عرشاں والے رب دا نبی اے، جناب محمد صلی اللہ علیہ وسلم کا دا نام ہے۔ یار درود پاک پڑھیا کرو، کا دا امتی ہے جنوں کہنا پوے کہ سرکار تے درود پاک پڑھاؤں، لیکن میں نبی پاک دا فرمان سنا لگا غاز دے اندر۔ جیڑا بندہ جیڑی بندی نبی پاک دا نام سندا ہے پھر بھی درود پاک نہیں پڑھدا، او بڑا گندا بندہ ہے، بڑا کنجوس بندہ ہے، بڑا شوم بندہ ہے۔ فرشتیاں دی وی بد دعائیں اس بندے دے، اللہ دی وی بد دعائیں اس بندے دے۔ جیڑا بندہ سرکار دا نام سندا ہے پھر بھی درود پاک نہیں پڑھدا۔ میں تینوں حدیث پاک سناواں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبی بن کعب رضی اللہ تعالی بیان کردے نے، حضرت عبی بن کعب فرمان لگے، فرماندے نے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہویا۔ حضرت عبی بن کعب فرمان لگے، سونے محبوب جی، سونے محبوب جی، میرا دل پیا کردا ہے میں تواڈی ذات پاک تے درود پاک وی پڑھاں تے اللہ کولوں اپنے واسطے میں دعاواں وی کراں۔ تے نبی پاک دے صحابی حضرت عبی بن کعب فرمان لگے، سونے محبوب جی، میرا دل پیا کردا ہے میں تواڈی ذات پاک تے درود پاک وی پڑھاں تے سونے رب کولوں اپنے واسطے میں دعاواں وی کراں۔ تے نبی پاک دے صحابی حضرت عبی بن کعب فرمان لگے، محبوب جی میں ٹائم ٹیبل بنا لیا، میں چار حصیاں دے اندر ٹائم تقسیم کر لیا، ایک حصہ میں تواڈی ذات پاک تے درود پاک پڑھاں گا تے تین حصے رب کو اپنے واسطے میں دعاواں کراں گا۔ نبی پاک مسکرائے، آقا فرماندے نے یار عبی مرضی تیری ہے، لیکن یار درود پاک اندر مزید اضافہ تو کر لے، تیرا بڑا فائدہ ہوئے گا۔ تے نبی پاک دے صحابی حضرت عبی بن کعب فرمان لگے، محبوب جی پھر ادو اد کر لینے آں، دو ہی سیم میں تواڈی ذات پاک تے درود پاک پڑھاں گا تے دو ہی سیم رب کولوں اپنے واسطے میں دعاواں کراں گا۔ پھر نبی پاک نے تبسم فرمایا، پھر نبی پاک مسکرائے، آقا فرماندے نے یار عبی مرضی تیری ہے، لیکن یار درود پاک اندر مزید اضافہ تو کر لے، تیرا بڑا فائدہ ہوئے گا۔ تے نبی کریم دے صحابی حضرت عبی بن کعب فرمان لگے، محبوب جی پھر تین حصے میں تواڈی ذات پاک تے درود پاک پڑھاں گا، ایک حصہ رب کو اپنے واسطے میں دعاواں کراں گا۔ نبی پاک فرمان لگے، یار عبی مرضی تیری ہے، لیکن یار درود پاک اندر مزید اضافہ تو کر لے، تیرا بڑا فائدہ ہوئے گا۔ تے نبی پاک دے صحابی سبحان اللہ، نبی پاک دے صحابی حضرت عبی بن کعب فرمان لگے، محبوب جی
سو حضرت سا سیرے تے گنڈ محبوب جی پھر رولائی مکا دینے آن پھر جیڑا وقت ملے گا میں ٹواڈی ذات پاک تے درود پاک ہی پڑھدا جاواں گا سبحان اللہ پھر حدیث پاک دے اگلے الفاظ سنیا جے پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت عبی دی کمر تے انج محبت دے نال پیار دے نال خط پھیریا آقا فرماندے نے یار عبی سن لے اگر تو انج میری ذات پاک تے درود پاک پڑھدا رہے گا اللہ تعالی تین بن مانگے عطا فرمائی جائے گا اللہ بن منگے ہی دتی جائے گا اس واسطے یار آقا دا نام ہے درود پاک پڑھیے ادب دے نال ذوق دے نال شوق دے نال ثواب دی نیت نال پڑھنا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میں اپنی بات دا آغاز کرنا چاہنا اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخزعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمن الصلاۃ واتین الزکاۃ واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سارا گرانا پاک سبحان اللہ نبی پاک دا سارا یرانا پاک اگلیاں باتاں دل لگا کے سماعت فرمم دے جانا اللہ دا قرآن سورۃ آل عمران 61 نمبر ایت فرمایا فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتغل فنجعل لعنة الله على الكاذبين اے میرے محبوب جی انہاں کافراں بےماناں نو کہہ دو کہ جنہاں تواڈے نال مبالے دا چیلنج کیتا ہے کہ آ جاؤ اپنیاں اولاداں نو لے آؤ اپنے بیوی بچیاں نو لے آؤ آ جاؤ فرمایا تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیجن و فاطمتا و حسنن و حسینن نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے سارے گھر والوں آواز ماری ہے جناب حسن تسی بھی آ جاؤ جناب حسین تسی بھی آ جاؤ جناب علی تسی بھی آ جاؤ اور میری بیٹی فاطمہ میرے دل دا چین فاطمہ تسی بھی آ جاؤ پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دعا کیتی ہے دعا سنیا جے اللہم ہاؤلائی اہلی جمادہ سی غیر علماء جانتے نے جمادہ سی غیر اللہم ہاؤلائی اہلی اللہ تو گواہ ہو جان اہل بیت اندر جناب حسن بھی شامل ہیں اللہ تو گواہ ہو جان اہل بیت اندر جناب حسین بھی شامل ہیں اللہ تو گواہ ہو جان اہل بیت اندر مولا علی بھی شامل ہیں شیر خدا بھی شامل ہیں اللہ تو گواہ ہو جان اہل بیت اندر میری بیٹی فاطمہ بھی شامل ہیں رضی اللہ تعالی عنہ اگلیاں باتاں دل لگا کے سماعت فرمم دے جانا امام تادا گوئیں گا دل لگا کے سماعت فرمم دے جانا حدیث پاک اندر بات موجود
دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے حضرت اسامہ بن زید فرماندے نے میرے کولوں کسی نے سوال کیتا اے زید جی سانو دسو نا اہل بیت دے اندر کیڑیاں کیڑیاں ہستیاں شامل نے اہل بیت دے اندر نبی پاک دیاں بیویاں اہل بیت دے اندر شامل نے کہ نہیں شامل تے نبی پاک دے صحابی حضرت اسامہ بن زید فرماندے نے او سوال کرن والے آ سن لے تینوں پتہ ہونا چاہیے دے اہل بیت دے اندر نبی پاک دیاں بیویاں شامل نے سوال کرن والے نے سوال کیتا زید جی سانو دسو نا اہل بیت دے اندر ہور کیڑیاں کیڑیاں ہستیاں شامل نے تے نبی پاک دے صحابی حضرت اسامہ بن زید فرماندے نے بھائی چار خاندان دے لوگ لاہوریوں توجہ کرنا چار خاندان دے لوگ اہل بیت دے اندر شامل ہیں انہاں دے اوتے صدقہ حرام ہے اہل بیت دے صدقہ حرام ہے نمبر ایک آل علی یعنی حضرت علی دی آل اولاد اہل بیت دے اندر شامل ہیں نمبر دو آل عقیل رضی اللہ تعالی عنہ ابھی اہل بیت دے اندر شامل ہیں نمبر تین آل جعفر رضی اللہ تعالی عنہ ابھی اہل بیت دے اندر شامل ہیں نمبر چار آل عباس رضی اللہ تعالی عنہ ابھی اہل بیت دے اندر شامل ہیں لاہوریوں ایک جملہ بولنا چاہنا جدے سینے دے اندر جدے دل دے اندر اہل بیت دا پیار نہیں ہے حقیقی مانا دے اندر وہ بندہ پکا سچا مسلمان نہیں ہے دل لگا کسی مات پرمم دے جانا پھر نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا دی جدوں شادی ہوئی ہے رخصتی ہوئی ہے علی پاک دے گھر چلیاں گئیاں نے نبی پاک نو مکہ چھڑیا تیجا سال ہے تین ہجری ہے رمضان دا مہینہ 15 رمضان نو نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی فاروق بھائی توجہ کیجیے نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا نو اللہ رب العالمین نے جانور کا پہلا پتر عطا کر دیتا سبحان اللہ مسند احمد دے اندر روایت موجود ہے شیر خدا فرما رہے ہیں مولا علی فرما رہے ہیں عقیدے دی بات دسنا چاہنا حضرات محترم حضرت علی نو لوگ کی مشکل کشا کہندے نے حضرت علی نو لوگ کی بگڑیاں بنانے والا کہندے نے تے حضرت مولا علی خود فرما رہے نے حضرت علی فرماندے نے جدوں اللہ رب العالمین نے جدوں اللہ رب العالمین نے مینوں پہلا پتر عطا کیتا میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر پیغام پہنچایا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم میرے گھر تشریف لے کے آئے نبی پاک فرماندے نے بیٹی فاطمہ دکھاؤ نا کیڑا اللہ نے لال عطا کیتا ہے تے نبی پاک دی بیٹی فاطمہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا نبی پاک دی بیٹی فاطمہ فرماندیاں نے ابو جی اللہ رب رحمان نے جانور کا پہلا پتر عطا کر دیتا سبحان اللہ نبی پاک فرماندے نے علی کتھے آ علی نو بلایا جائے حضرت علی آئے شیر خدا آئے نبی پاک فرماندے نے یار علی جی اپنے بیٹے دا نام کی رکھے ہیں سبحان اللہ نانا بھی کمالے نواسا بھی کمالے دل لگا کے سماعت فرمم دے جانا نبی پاک فرمم دے یار علی جی اپنے لختے جگر دا نام کی رکھے ہیں تے حضرت علی بولے شیر خدا بولے حضرت علی فرمم دے محبوب جی میں اپنے بیٹے دا نام حرب رکھے ہیں تے نبی پاک فرمم دے یار علی جی حرب نام نہیں رکھنا جیڑا نام میں دسانگا او نام رکھنا ہے تے حضرت علی فرماندے نے محبوب جی حکم ہوئے جیڑا نام تانوں چنگا لگدا ہے او نام رکھ لاؤں نبی پاک فرماندے نے یار علی جی حرب نام نہیں رکھنا
میں محمد نے ادا نام حسن رکھ دیتا ہے سبحان اللہ. اگلی حدیث سے پاک دے غور کیجئے, پھر نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ خانوں اللہ رب رحمان نے دوسرا بیٹا عطا کیتا, اس بیٹے دا نام نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حسین رکھ دیتا. پہلے نواسے دا نام حسن رکھیا, دوسرے نواسے دا نام حسین رکھیا. اگلی حدیث سے پاک نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ خانوں اللہ رب رحمان نے تیسرا بیٹا عطا کیتا, اس بیٹے دا نام محسن رکھیا. محسن او بیٹا بچپن اندر ہی فوت ہو گیا, او بیٹا بچپن اندر ہی جدائیاں دے گیا. انا للہ و انا الیہ راجعون. حضرات محترم ایتھے وی عقیدے دی گل دسنی جا رہا ہوں, دل لگا کے سماعت پرمند دے جا رہا ہوں. نبی پاک دی بیٹی فاطمہ نے بیٹے دی وفات دے موقع تے ہائے ہائے نہیں کیتا, وائے وائے نہیں کیتا, بلکہ اللہ دا شکریہ ادا کیتا تے دنیا والے نوں پیغام دل چھڈیا, اگر اللہ بیٹا عطا کرے تد بھی اللہ دا شکریہ ادا کرنا, اگر اللہ بیٹی عطا کرے تد بھی اللہ دا شکریہ ادا کرنا. اللہ کچھ بھی نہ دے وے اللہ دے نال جناب کے لیے شکوے نہیں کرنے, اللہ دے نال کے لیے شکوے نہیں کرنے, پھر بھی اللہ دا شکریہ ادا کرنا. حضرات محترم دیاں دیویں پت دیویں اس دی رضا کچھ بھی نہ دےوے انہوں کون پوچھے گا. میں اپنی گل سنانی چاہ رہا ہوں حضرات محترم, پچھلے تو پچھلے رمضان تو پہلا اللہ رب رحمان نے مینوں بیٹی عطا فرمائی الحمدللہ, ثم الحمدللہ, تے میری بیٹی بڑی بیمار ہو گئی, میں ہسپتال دے اندر داخل سا, میری بیٹی ہسپتال دے اندر داخل سی, میں بڑا پریشان. بیٹیاں تے رحمت ہوندیاں نے الحمدللہ, میرے ابو جان موجود نے, پوچھ سکدے ہو؟ مینوں ابو جی نے کیا بیٹا جا مٹھیائی لے کے آ, بیٹی پیدا ہو گئی ہے, میں خوشی دے نال مٹھیائی لے کے آ رہا ہوں, میں خوشی دے نال جناب مٹھیائی تقسیم کر رہا ہوں. بیبیاں گلاں کردیاں نے پیاں, مولوی نو بیٹی ہوئی تے مٹھیائی بنڈی جا رہا ہے, مٹھیائی بنڈی جا رہا ہے, کملیاں نو کی پتا, تیاں دےوے پت دےوے اس دی رضا کچھ بھی نہ دےوے انہوں کون پوچھے گا. اور میاں والی دے اندر دنیا والیاں نے ویکھے, میاں والی دے اندر اللہ رب رحمان نے ایک بندے نو بیٹی عطا فرمائی, اپنی پانچ چھ دن دی بیٹی نو پانچ چھ پھیر مار کے مار چھڑے ہیں. انا للہ و انا الیہ راجعون. آندا میرے گھر بیٹی پیدا ہو گئی ہے, میرے گھر منوسد پیدا ہو گئی, شرم نہیں آئی. حضرات محترم نبی پاک دے آن تو پہلا لوکی زندہ بیٹیاں نو زمین دے اندر دفنا دیا کر دے سن, لیکن جدو میرے محبوب آئے نے بیٹیاں نو عزت ملی ہے, بیٹیاں نو پیار ملے ہے, بیٹیاں نو مقام ملے ہے. میں محبت دا ترانہ بولنا تاکہ بات سمجھ آ جائے. اللہ دی رحمت ہندیاں نے دنیا تے پرونیاں ہندیاں نے, اللہ دی رحمت ہندیاں نے دنیا تے پرونیاں ہندیاں نے, اعزاز تے عزت ہندیاں نے دنیا تے پرونیاں ہندیاں نے, ناشکوا کر تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا, ناشکوا کر تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا, ویراں دی غیرت ہندیاں نے دنیا تے پرونیاں ہندیاں نے, اللہ دی رحمت ہندیاں نے بہناں تے پرونیاں ہندیاں نے, ناشکوا کر تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا, ویراں دی غیرت ہندیاں نے بہناں تے پرونیاں
ਸੋਹਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਮਾਂ ਨਾਲ ਵਫਾਵਾਂ ਕਰਦੀਆਂ ਨੇ ਬਾਬਾ ਲਈ ਦੁਆਵਾਂ ਕਰਦੀਆਂ ਨੇ ਬਾਬਾ ਲਈ ਦੁਆਵਾਂ ਕਰਦੀਆਂ ਨੇ ਬੜੀਆਂ ਖੁਸ਼ ਕਿਸਮਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੀਆਂ ਤੇ ਪਰਾਉਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੀਆਂ ਤੇ ਪਰਾਉਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਲਾਹੌਰੀਆ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਬੜਾ ਹੀ ਪਿਆਰਾ ਇਹ ਜੁਮਲਾ ਉਹਨੂੰ ਸਮਝ ਆਏਗਾ ਜਿਹਨੇ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਘਰੋਂ ਰੁਖਸਤ ਕੀਤਾ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਇਹ ਜੁਮਲਾ ਉਹਨੂੰ ਸਮਝ ਆਏ ਜਿਹਨੇ ਆਪਣੀ ਭੈਣ ਬੇਟੀ ਬੀਵੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਆਪਣੀ ਜਨਾਬ ਬਹਿਣ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਜੁਮਲਾ ਉਹਨੂੰ ਸਮਝ ਆਏਗਾ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੀਆਂ ਤੇ ਪਰਾਉਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਨਾ ਸ਼ਿਕਵਾ ਕਰ ਤਕਦੀਰਾਂ ਦਾ ਬੜਾ ਮਾਨ ਇਹਨਾਂ ਵੀਰਾਂ ਦਾ ਵੀਰਾਂ ਦੀ ਗੈਰਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੀਆਂ ਤੇ ਪਰਾਉਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਜਦ ਟੋਲੀ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਤੁਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਵੇੜਾ ਸੁੰਜਾ ਕਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਵੇੜਾ ਸੁੰਜਾ ਕਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਵੇੜੇ ਦੀ ਰੌਣਕ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੀਆਂ ਤੇ ਪਰਾਉਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਖਾ ਨੂੰ ਅੱਲਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਨੇ ਤੀਸਰਾ ਬੇਟਾ ਤਾਂ ਕੀਤਾ ਉਸ ਬੇਟੇ ਦਾ ਨਾਮ ਮੁਹਸਨ ਰੱਖਿਆ ਮੁਹਸਨ ਉਹ ਬੇਟਾ ਬਚਪਨ ਅੰਦਰ ਹੀ ਪੋਤ ਹੋ ਗਿਆ ਉਹ ਬੇਟਾ ਬਚਪਨ ਅੰਦਰ ਹੀ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਗਿਆ ਇੰਨਾ ਲਿਲਾਹੀ ਵਹਿਨਾ ਇਲੇ ਘਰਾ ਜਿਉਂ ਤੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਆਪਣੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਨਾਲ ਵੀ ਬੜਾ ਪਿਆਰ ਹੈ ਔਰ ਆਪਣੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਦੇ ਬੇਟੇ ਦੋ ਜਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਲ ਵੀ ਕਮਾਲ ਮੁਹੱਬਤ ਹੈ ਹਦੀਸੇ ਪਾਕ ਅੰਦਰ ਬਾਤ ਮੌਜੂਦ ਹੈ ਹਦੀਸੇ ਪਾਕ ਅੰਦਰ ਹੁੰਦਾ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਪੈਦਾ ਹੋਏ ਨੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਪਦਾਇਸ਼ ਤੇ ਮੌਕਾ ਦੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਕੁੜਤੀ ਵੀ ਆਪ ਦਿੱਤੀ ਹੈ ਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਗੁਰਤੀ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਖੁਦ ਦਿੱਤੀ ਹੈ ਬਲਕਿ ਇੰਜ ਕਵਾਂ ਜਿਹੜੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਪੇਟ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਖੁਰਾਕ ਗਈ ਹੈ ਉਹ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਦਾ ਲੁਆਬੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਗਲੀ ਹਦੀਸੇ ਪਾਕ ਤੇ ਹੋਰ ਕੀਜੀਏ ਇਮਾਮ ਤਾਦਾ ਹੋਏਗਾ ਦਿਲ ਲਗਾ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਘਰਾਨੇ ਦੀ ਸ਼ਾਨ ਸਿਮਾਤ ਪਰਮਮ ਦੇ ਜਾਣਾ ਹਦੀਸੇ ਪਾਕ ਅੰਦਰ ਬਾਤ ਮੌਜੂਦ ਹੈ ਅੰਮਾ ਜੀ ਸ਼ਾਂ ਸਿੱਦੀਕਾ ਤੈਯਬਾ ਤਾਗਿਰਾ ਖਾਫੀ ਦਾ ਕਾਰੀਆਂ ਅੰਮਾ ਜੀ ਅਸ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਬਿਆਨ ਕਰਦੀਆਂ ਨੇ ਅੰਮਾ ਜੀ ਅਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਪੈਦਾ ਹੋਏ ਨੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਪਦਾਇਸ਼ ਤੇ ਮੌਕਾ ਤੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦਾ ਅਕੀਕਾ ਆਪ ਖੁਦ ਕੀਤਾ ਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦਾ ਅਕੀਕਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਖੁਦ ਕੀਤਾ ਅਗਲੀ ਹਦੀਸੇ ਪਾਕ ਦੇ ਕੋਲ ਕੀਜੀਏ ਇਮਾਮ ਤਾਦਾ ਹੋਏਗਾ ਸੀਨਾ ਠਰੇਗਾ ਦਿਲ ਲਗਾ ਕੇ ਸੀਮਾ ਪਰਮ ਦੇ ਜਾਣਾ ਹਦੀਸੇ ਪਾਕ ਅੰਦਰ ਬਾਤ ਮੌਜੂਦ ਹੈ ਹਦੀਸੇ ਪਾਕ ਅੰਦਰ ਹੁੰਦਾ ਜਦੋਂ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਐਨ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਸਹੀ ਰਵਾਇਤ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਦੇ ਲਖਤੇ ਜਿਗਰ ਜਨਾਬੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੋਨੋਂ ਬਾਈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾਰ ਅੱਜ ਨਾਨਾ ਜਾਂਦੇ ਪਿਛੇ ਜੁਮਾ ਪੜਨਾ ਅੱਜ ਨਾਨਾ ਜਾਂਦੇ ਪਿਛੇ ਜੁਮਾ ਪੜਨਾ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਜਾ ਰਹੀ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਦੇ ਲੱਤੇ ਜਿਗਰ ਜਨਾਬੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਆਪਣੇ ਨਾਨਾ ਜਾਂਦੇ ਪਿਛੇ ਜੁਮਾ ਪੜਨ ਵਾਸਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆ ਰਹੇ ਨੇ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਜਾ ਰਹੀ ਹੈ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੋਨੋਂ ਬਾਈਆਂ ਨੇ ਲਾਲ ਜੁੱਬੇ ਪਾਏ ਨੇ ਅਰਬੀ ਲਿਬਾਸ ਪਹਿਨੇ ਹੈ ਤੇ ਦੋਨੋਂ ਬਾਈ ਗਿਰ ਗਏ ਤੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ
وسلم نو حسن تے حسین دا گرنا برداشت نہ ہویا نبی پاک نے خطبہ جمعہ روک دیتا میری سرکار منبر تو اترے اپنی بیٹی فاطمہ دے بیٹے جناب حسن تے حسین نو پکڑیا منبر دے کول بٹھایا دوبارہ خطبہ جمعہ ارشاد فرمانا شروع کر دیتا سبحان اللہ آج کالی زبان والا کالے عقیدے والا کالے دل والا کہندا ہے جی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو حسن تے حسین تے نال پیار کوئی نہیں سی ویر سونیا جھوٹ بولدا ہے اللہ دا قران پڑھ اللہ دا قران سن تیرا دل تھرے گا اللہ دا قران اہل بیت متعلق دعائیں دے رہے ہیں فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیتم الذی فی قلبہ مرض وکن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سارا گھرانہ پاک ہے سارا گھرانہ پاک ہے اگلی حدیث پاک دے غور کیجئے امام تادا کوئے گا سینہ ٹھرے گا اللہ دا قرآن سناواں گا یا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان سناواں گا دل لگا کے سما ترم دے جانا حدیث پاک دے اندر بات موجود ہے ایک مرتبہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گیارہ گار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی بیان کر دینے حضرت ابوبکر صدیق فرمم دینے مسجد نبوی اسی نماز پڑھ کے باہر نکلے بچے کھیل دے نظر آ رہے نے لغوریوں دل لگا کے سماعت فرمم دے جانا حضرت ابوبکر صدیق فرمم دینے بچے کھیل دے نظر آ رہے نے تے انہاں بچیاں دے اندر جناب حسن بھی کھیل دے پے نے حضرت ابوبکر صدیق فرمم دینے میں جناب حسن نو چکیا چمیا چٹیا سینے لایا کول جناب مولا علی بھی کھڑے نے جناب حسن تے حسین تے ابا جان مولا علی بھی کھڑے نے شیر خدا بھی کھڑے نے تے نبی پاک فرماندے نے یار علی میں ایک گل کرنا جاننا وا اے حسن بیٹا تواڈا اے ایدی شکل تواڈے نال نہیں ملدی جناب علی کہندے نے یار کیویں دی گل پہ کردے او بیٹا میرا اے شکل میرے نال نہیں ملدی یار کیویں دی اجی گل پہ کردے او حضرت ابوبکر صدیق نے جواب دیتا سن کے خوش ہویا جے حضرت ابوبکر صدیق فرماندے نے یار حسن بیٹا تواڈا اے لیکن ایدی شکل نانا محمد رسول اللہ نال ملدی ہے صلی اللہ علیہ وسلم مننا پئے گا جدے سینے دے اندر اہل بیت دا پیار نہیں ہے حقیقی معنی دے اندر او بندہ پکا سچا مسلمان نہیں ہے اگلی حدیث پاک دے غور کیجئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے حضرت ابو ہریرہ فرماندے نے میں راستے دے اندر انجے لگا جا رہا سامنے او جناب نبی پاک دی بیٹی فاطمہ دے لتے جگر جناب حسن تشریف لے کے آ رہے نے تے نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے میں رک گیا میں کھڑا ہو گیا فرماندے نے مینوں ویکھ کے جناب حسن بھی کھڑے ہو گئے حضرت ابو ہریرہ فرماندے نے میں رک گیا میں کھڑا ہو گیا مینوں ویکھ کے جناب حسن بھی کھڑے ہو گئے حضرت ابو ہریرہ فرماندے نے یار حسن جی میں تواڈے نال ایک گل کرنی چاہنا وا اگر گل منو تا میں ایک گل کرنی چاہنا وا جناب حسن فرماندے نے جی حضور حکم ہوئے میں حاضر ہاں تے نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے یار حسن جی
میں تواڈے پیٹ دا بوسا لینا چاہنا سبحان اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت ادا کرنا چاہنا حضرت ابو ہریرہ فرماندے نے میں جناب حسن دے پیٹ دا بوسا لیا اور میں آکھیا حسن جی یار میں تا بوسا لیا اے کیونکہ ایتھوں نبی پاک وی چمیا کردے سن سبحان اللہ ایتھوں نبی پاک وی چمیا کردے سن تاکہ نبی پاک دی سنت تے وی عمل ہو جائے پیار دے اندر اضافہ بھی ہو جائے اگلی حدیث پاک دے غور کیجئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اپنے اہل بیت دے نال جناب حسنین کریمین دے نال بڑا پیار بڑیاں محبتاں آقا فرماندے نے حسن تے حسین میرے دو پھل نے صحیح روایت حوالے دا ذمہ داراں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسن تے حسین میرے دو پھل نے میری سرکار نے فرمایا آقا فرماندے نے جدوں مینوں خوشبوواں دی لوڑ ہوندی اے میں حسن تے حسین نو سینے لا لینا وا تے سنگ لینا سبحان اللہ نبی پاک نو بڑا پیار حسن تے حسین دے نال کمال محبت اگلی حدیث پاک دے اندر بات موجود ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز پڑھدے نے میری سرکار سجدے دی حالت دے اندر نے تے نبی پاک دی کمر مبارک دے جناب حسنیاں حسین دونوں روایت موجود نے نبی پاک دی کمر تے سوار ہو گئے تے نبی پاک اٹھے نہیں آقا فرماندے نے اگر میں اٹھ جاندا حسن تے حسین نے گر جانا سی لیکن محبت کمال ہے پیار کمال ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حسن تے حسین دی محبت دے اندر نبی پاک نے سجدہ ہی لمبا کر دیتا سبحان اللہ نبی پاک نے سجدہ ہی لمبا کر دیتا دنیا والے نے پیغام دے چھڑیا میں بھی حسن تے حسین نال پیار کرنا وا تسی بھی حسن تے حسین دے نال پیار کرو حضرات محترم پتہ چلیا حسن تے حسین دے نال پیار کرنا جناب حضرت ابوبکر صدیق دی سنت ہے حسن تے حسین دے نال پیار کرنا جناب ابو ہریرہ دی سنت ہے حسن تے حسین دے نال پیار کرنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت ہے اگلی حدیث پاک دے غور کیجئے امام دادا کوئی گا سینہ ٹھرے گا اللہ دا قرآن سناواں اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی مرضوں وکلن قولم معروفا وکرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولا واقمن الصلاۃ واتین الزکاۃ واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیزہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا مننا پے گا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سارا گھرانہ پاک ہے جناب ابو بکر بھی پاک ہے جناب عمر بھی پاک ہے جناب حسنین کریمین بھی پاک ہے جناب حضرت معاویہ بھی پاک ہے مولا علی بھی پاک ہے جناب حسنین کریمین بھی پاک ہے جناب عثمان غنی بھی پاک ہے نبی پاک دا سارا گھرانہ پاک ہے محبت دا ترانہ بولا امام تادا ہو جائے کیوں نہ کہہ جاواں میں اہلِ بیت دا نوکر میں اہلِ بیت دا نوکر میں نوکر ہاں سگا پاتا میں اہلِ بیت دا نوکر میں نوکر ہاں سگا پاتا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہلِ بیت دا نوکر میں اہلِ بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی صلی اللہ
اللہ میرے دل وچ محبت گئے محمد دے گرانے دین کرا میں ساری عمرانوں کریں اس آشیانے دین علی حسنین تے زغرا علی حسنین تے زغرا ورثا اہل ایمان دا علی حسنین تے زغرا ورثا اہل ایمان دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں سغا پادا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں بیت دانو کرن مننا پے گا جدے سینے دے اندر اہل بیت پیار نہیں اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گرانے دے محبت نہیں اے او بندہ پکا سچا مسلمان نہیں اے اگلی حدیث پاک دے غور کیجئے امام تادا ہوئے گا حدیث پاک اندر بات موجود ہے گل مقدی مقاماں حدیث پاک دے اندر بات موجود ہے ایک مرتبہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ دے بیٹے جناب حسن تے حسین دونوں بھائی آپس دے اندر تکرار کر رہے ہیں جناب حسن کہندے نے یار اج نانا جان نو پہلے میں ملنا جناب حسین کہندے نے یار اج نانا جان نو پہلے میں ملنا حسن اندے نے میں ملنا حسین اندے نے میں ملنا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم تا گل پہنچی آقا فرماندے نے جی کی رولا ہے جی حسن کہندے نے نانا جان نو پہلے میں ملنا حسین اندے نے میں ملنا آقا فرماندے نے دونوں بھائی آپس دے اندر کشتی کر لاؤ جڑا جت جائے گا او پہلے نانے نو ملے گا سبحان اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تربیت کر رہے نے میری سرکار ٹریننگ دے رہے نے آقا فرماندے نے دونوں بھائی آپس دے اندر کشتی کر لاؤ جڑا جت جائے گا او پہلے نانے نو ملے گا ہن دونوں بھائیاں دی کشتی ہون لگی ہے کول اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ قاریہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا کھڑیاں نے کون اما جی عائشہ کون اما جی عائشہ محبت دا ترانہ بولنا چاہنا جڑا ما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا نام آ جاندا ہے میں گریا نہیں جاندا میں محبت دا ترانہ پیش کرنا چاہنا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا مقدر وا تیرے عائشہ نبی کا سنگ تو نے پایا نبی کا سنگ تو نے پایا تو امی آپ سچی ہے تیرا اجرا بھی سچا ہے یہ سچوں کا گرانا ہے نبی نے خود یہ فرمایا نبی نے خود یہ فرمایا